همه که به نکاح شرعی با همدیگر رسیدن زنا شد. حالا که وای کودک در پیش پروردگار ولد زنا ای ولد زنا ای فردا روز قیامت پدر و مادر دعوا میکنه بولشون به یگان شک و شبهه اما با ظاهر شریعت با ظاهر حکم میکنه. در شریعت مقصد که وقتی که ولی بعضی مسائل میآیند میگن همین دو جنبه داره، عند الله هست و عند شرع. عند الله مثلا اینا مفتی عند الله میتونه که فتوا بده. مثالش هم اگه دور نمیریم همین مثالای ساده تر بگیم چیزی که برای مردم مشهورتره. یک شخص میگه انا طرف زنش میگه انگشتش برداشت و گفت زنک این همی قتلو بعد دعوا را برداشت که گفت مقصد من این شیطان نیست، مقصد من این ایده تا عادتا همی طلاق همیتن با پشیمون میشوند. این خانواده فکر نمیکنن طلاق همیتن با روایت میکنن. دعوا را برداشت بگه مقصد من ایو نیستن، این ایو انا بعد میگه دعوا اگر پیش مفتی بروه امکان داره که مفتی عند الله حکمش کنه. مقصد که قسمش میته به الله میتونه که بگه که خیر مرد خطا کرده است همه حقیقتا ایو را حساب نمیکنیم ای را حساب میکنیم. اما قاضی زده جداشو میکنه، قاضی اسپالی تیلای مفتی زکناده تیل بگه قاضی اسپالی تیلای این چیزی اجرایی علاقه مفتی فتوا میده ای قاضی امر اجرا میکنه. قاضی اگر شنید میگیره جداشو میکنه. برای چی؟ برای که در تعارف وقتی که انگشت‌ها را چی کردن انگشت‌های منتشره اعتبار داره این ایده تنه وقتی طرف کفی دست طرف همون مقابل که نشون دادن همین انگشت‌های منتشره را اعتبار میکنن. هم دسته نه که اگر پیش مفتی بروه امکان داره که مفتی حقیقتا قسمش بده و به همین حکم کنه. یعنی که حکم‌های شریعت دو جنبه دارن. این همین مسئله او کودک گلکای یقین است که او ولد زنا است. برای که وقتی که همون در بعد مادر پیدا شد بینشون نکاح شرعی نبود. اما با ظاهر شریعت وقتی همین مردک که کودک هموشید است دعوا میکنه که این بچه ما نسبش به خودش نسبت میده و یا دیگه فرزندی فلانی میگه میراث میبره. دستی شریعت به همین ظاهر حکمش میکنه میراث میبره. اگه ایو جنایت کردن اگر امید دارن که خداوند گناهشون ببخشه و خداوند نسبتشو مهربان باشه یک راه دارن. حقیقتا همون زن بگیره همون کودک تولد کنن نه سعی کنن که فرزند یک تربیت خوب بگیره آدم خوب شود. بسیار اینمی نقصانایی که در جامعه میشه و همین ولد زنا همین گرگی و بزی و دزدی و خاک بلا و اکثرش حسابی همیون میشه. انا اگه مردی در کار که همین تربیت خوب بده پدروار تربیتش کنه انشالله اگر فرزندی خوب شد برای جامعه منفعت رسان شد امید است که خدای بزرگ او گناه و جنایت او را میبخشد. نه که اگر اون کودک را که یک جنایت شد کودک شد است با میروان به خاطر شرمندگی و خجالت مردم میگیرن ایرا قوز بالا قوز میگن جنایت بالای جنایت در بالای جنایت یا جنایت دیگه گویو خوش کن برای گرفتارش با مورد نیستن. ولی مردم عادت دارن ولی روح در بدنش ندویده است بگیرمش برای چی میگیری؟ خیلی کمتر دم بگیریم زنک دم بگیره خیلی معلومه ایده آقی زن کلون زنک دیگه خشی زایده نداره بگیریمش و میموردی همون تکیبت چند مدت وسایل من حمله استفاده میبردیم. کودک تولد شدگی علاقه وای کودک زی روح نیست روح ولی در بدنش دمیدگی نیست دیگه زنده ای کو و تو یا جسم زنده را به یگان عذر میگیری البته که نگور میشه. وقتی که روح در بدن دمید کسی به عذر میگیره بعد 4 ماهگی کودک گویا آدم زنده را کشته است انسان کشتگی جنایت قاتل میگیره دیگه. بعد وای از راجو والله همین جوریشیدن خون با چی دلیل ما میگیم که طهارت میشکنه اگر خون سیلان کنه حرکت کنه همین از یک مو به یک مو دیگه حرکت کنه علاقه طهارت میشکنه. دلیل مو چی است؟ در سنن دارقطنی روایت هست از رسول خدا صلی الله علیه و سلم حضرت گفت الوضوء من کل دم سائل طهارت واجب میشوه از هر دمی سیلان کننده.
اگر چنده که خودی دورقطنی ایرا ضعیف گفته است نه که در مسند امام اعظم ابو حنیفه اومده است ایرا صحیحش گفته است هر وجه صورت. همچنین حدیث اومده است در المستدرک علی صحیحین امام حکیم که پیغمبر خدا صلی الله علیه و سلم فرمود من قاء او رعف فی الصلاة فلینصرف ولیتوضأ ولیبنی علی صلاته ما لم یتکلم. هر کسی که در نماز بینیش خون میشود یا قیم میکنه، رعوفه خورشیدن بینی هایی این گب درباره خون رفته است ببینه، باید که از نماز خارج شود طهارت کنه برمیگرده میآید با قیمانده نماز میخونه به شرطی که گپ نزده باشه، گپی دنیا نگفته باشه. بله دوامش ادامه میده به شرطی که گپی دنیا نگفت. گپی دنیا که گفت نماز فاسد چی، نماز ایسری نو میخونه. ببینه من قاء او رعوفه همین روایت به حد معروف بوده است که ولی در نماز هم مثل که در تعامل مردم بعضی اشاره‌های شرطی است که رمزی همینطوری در نماز هست. اینا مثلا اگر ما بود تورات کسی شکست مردم نماز خوندستیان به خاطر اون که وقتی ایبانشو میگذره پیش راش نگیرن با کتیف نزنن مردم میویتاری فعل دورن کو باید بدیش به قپا گوزیده باشه رم خیلی نمیگه اونجا گوزیدن بود همین در هر وجه صورت همین تورات به هر چیزی که شکست بدین همه قپی وقت سر همه برداری همین خودش نشانه اون است که تورات ته شکستگی راحت میتن میگذری میره تورات میکنیم و میگردیم و خمانه نماز تا بعد میایم بخونیم. یعنی همین نه فقط در مذهبی ما علاقه در بین عوام تا مشهور شده بود در بین مسلمانان که تورات که میشکست بدین همه قپی دیان حدیث پیغمبر است. همین خاطر وقتی که خون جاری میشود حرکت میکنه تورات میشکنه. بابا حاجی میگه که کم ترک اگر حقیقتا همون کم ترکش همین جاری نشود خون همون جای جراحت ببرویه و قوت حرکت کردن سیلون کردن نداشته باشه نمیشکنه همون توچکه دا بیسته نه که اگر هم بعض و با کم که اگر جاری شد دیگه کم زیاد نداره خونی سیلون کننده میشکنه همون گوزه یک پوفشم گوزه جرکت شد. گپی دنیا کراهیت داره اینا الحمدلله که همین سنت پیغمبر همین مردم ما خوب رعایت میکنن همین هم بعضا میبینی بعضی‌ها نمیکردیان و بعضش دعواش همین بوده است که بعد سنت تحیه خوندن نمیشه میره بابا تحیه را در مسجد میخونه با سنت نمیخونه بسیار گپی خامی جاهلانه بعد دمیدن صبح صادق دیگه نماز تحیه درست نیست او برای پیغمبر نهی کرده لا صلاه بعد الصبح حتی ترتفع الشمس بعد صبح بعد دمیدن صبح صادق دیگر نماز نفل درست نیست تا بلند شدن افتوبه برای همین فرق نداره سنت در خانه خوندای نخوندای در مسجد تحیه خونده نمیتونی اما سنت پیغمبر است که سنت در خانه خونده مسجد بدروی میکنن الحمدلله اکثریت میکنه و بعد در قدیره سلام شو میتن دیگه علیک نمیگیرن همین خیال میکنه که اگر علیک بگیرم نمازم فاسد میشود انشالله سلامت که دادن جواب واجب میشود کلات قرض میشود باید سلام علیک بگیرید اگر ما بودو کسی هم یکون مسئله شرعی را پرسیده جواب میگوی مثال نمی یک خوبی سوزی الحمدلله تنجی هیچ گپ نداره فقط گپ دنیا کراهیت داره قدی را بازار نقل کرده برای ماشینی خم بیدای قضیه چی گفته این مکروه است نه که اگر گپ شریعت باشه یک صحبت دینی باشه صحبت مفید باشه ایو خاموش رفتن هم صحبت کرده برای در هیچ صورت نماز سنت فاسد نمیشه اون نماز سنت علاقه ادا شده خلاص بعضی مردم گپ زدن گفته بو میرفته اکثری نماز سنت چه میخونده انمی جهالت های علاقه این خوندگیش نفله در وقتی مکروهی خوند با جای ثواب بگیره برعکس گناهگار میشه. حکم برادری پیغمبر خدا صلی الله علیه و سلم هممون میدونیم که صحابه را با هم دیگر برادر اعلان کرد که برادر اسلامی در یکی از همین محفل‌ها حضرت صلی الله علیه و سلم گفت یا سلمان تو با ابو دردا برادر دینی یعنی شما از نسب هم که برادر نباشه اما در دین برادر هستی حقیقتا همدیگر را با درجه احترام میکردن با درجه دوست میداشتن خدا و راستی وقتی کار و رفتار اینو را ببینی که در تعجب میمونی. سلمان یک روز
хонаи Абудардо меоя бародарша хабаргирӣ ки занша мебина ҳамин либосҳои ҷулҳунди дар баданаш амтари олуда хча назар аҳамият намета хча баъд мегӯяд янга тинҷияй мега охи Абудардои бародари ту ҳеҷ эҳтиёҷ ба зан надорад дар қиссаи зан нестай ҳама рӯз гузадорае ҳама шаб то саҳар дар ибодат ин ҳазрат вақте ҳамира мешнава меоя пеши бародараш мега ман хонаи туда меҳмоном меҳмони шавист агаре ҳардаш дар Мадинаи Мунавваран ку хай урам ба қудумашам қафарсанд мешава ки хӯрок тайёр мекунам мегира меора бародарҷон мега ту тановул кардан биги ман рӯзадорам мега ба худо қасам агар қатим нахӯрӣ ман намехӯрам ҳечтари расму русум будааст ки меҳмон хонат меомадааст ту даҳанат бастагӣ ман рӯзадорам меҳмон бихӯрам биё бишида баро хай меҳмона эҳтиром карданаш санати паямбароай хосатан санати расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам Абудардора мешина қадиш рӯзадор буд мезана ки я рӯз рӯзада калаш қазо шида неки эҳтироми меҳмона ба ҷо меорад баъд қисса кута шаб мешава ки ира бистарша меандоза ҷогаҳ шава худаш ҷои намозак шуда як кунҷак партуфтагия ки дар болои намоз места ки мега биё хоб кун биё бистарта дар паҳлӯи ман парту хоб кун то ту хов нарай ман хов намерам маҷбур мегира ховуш мекунам як қисмак хов мекунам мехеза ки Салмон бедор будааст ҳоли барвақтай мега хов кун ҳоли вақт нашидааст хов кун ҳамин хел то қисмати охири шаба хоб мекунам баъд ҳам қисмати сеюми шаб да аки ба суханои худму соатҳои дувоним сеи шаб баъд мега ки бихе аки ё Абудардо вақти хестан шид баъд хестан ҳарду вузӯ гирифтан намози таҳаҷҷуд хондан баъд ҳамроҳ омадан намоза дар масҷид хондан ана Абудардо мега назди пайғамбари худо саллаллоҳу алайҳи ва саллам омад гуфт ки ё Расулаллоҳ ҳамин Салмон ҳами хелим кард намондам рӯза бигирам шаб қиёми шаб ман намонда ки ман фақат қисмати шаб охири шаб да дайров кардем бега қатиш гап мезанам даъво мекуна ки ё ахӣ ин ҷисм дар зимаи ту ҳақ дора зан дар зимаи ту ҳақ дора инна лиҷасадика алайка ҳаққо ва лизавҷика алайка ҳаққо ва лизаврика алайка ҳаққо ҳамун меҳмон дар зимат ҳақ дора зан дар зимат ҳақ дора охи ту агар рӯз то бегара рӯзадор бошаву шаб то саҳар дар ибодат охи ӯ зани бечоранам эҳтиёҷ ба навозиш дора марду зан ба ҳамин хотира ӯ дугонат нестай ку охи ӯ ҳақ дора дар зимат пурсида мешай ҳазрат ҳамита як табассум карда гуфт ки Салмон афқаҳу минка ё Абудардо ин Салмон аз туда хеле фақиҳтара Абудардо дар ҳоле ки Абудардо ҳакими умматай ҳакими уммати Муҳаммад саллаллоҳу алайҳи ва саллам муфтии шомай неки гуфт ӯ ай ту фақиҳтарай ҳамин ҳазратҳоро аки ба чӣ хотир зикршон кардам қиссашона дар замони хилофати ҳазрати Умар разияллоҳу таоло анҳу ба супориши ҳазрат Абудардо Шом рафт дар Шом муфтии Шом буд ҳазрати Салмон волии шаҳри Мадоин таъин шид Мадоин пойтахти Форс буд ҳамун вақте ки фатҳ шид аввал волие ки ҳазрати Умар таъин кардааст дар Мадоин ҳамин Салмон буд баъд ҳарду ба ҳамдигар ҳамтари мукотибаҳо доштиянд як бор Абудардо мега мактуб менависад ба Салмона ки ё ахӣ ҳалумма илал арзил муқаддаса бародарҷон шитоб ку ба сӯи замини муқаддаса байтулмуқаддас дар шомай ку охӣ ту чо мегирӣ дар ӯ Ироқ сӯхтаву пухта мега биё замини муқаддаса байтулмуқаддас биё қатим бош ба ҳазрати Салмон дар ҷавобуш менависа мега ё Абудардо иннал арда ло туқаддису аҳадо иннамо юқаддису линсона амало ай Абудардо мега ҳеҷ замине одама муқаддас карда наметуна аз замин одам муқаддас намешавад бешаку шубҳа сабаби тақдиси одам амал шай амал ки кардим муқаддас мешай обрӯ пайдо мекунӣ иззат пайдо мекунӣ ҳам дар дунё ҳам дар қиёмат яъне ки чизе ки тура бузург мегардона ҳамон амал тай охир ҳоҷи зиёдай субҳаналлоҳ ҳамо баъзеша мебинӣ талхат мекафа охир ҳамон мисле ки худо раҳматш куна ана ҳофиза мега Ҳасан зи Басра Билол аз Ҳабаш Суҳайб аз Рум зи хоки Макка Абу Ҷаҳл ин чӣ булаҷабист ҳақиқатан
با یک حج رفتن آدم تغییر نمیخوره تو عملش تغییر نداده باشه حج مبرور نشیده باشه بعضیاش نمیبینیم میگن با همون کار و رفتار پیشینش رو دوام میتن همین بنام حاجی ای عنوان حاجی گرفتم دیگه خلاص اما خدا رو شکر کسایی که حج مبرور بود میبینی که همین که تغییراتای در وجودشون میداره که بعضیش مفتی میشون ولی هم مردم بین مردم ده یک گپ حزب‌آمیز ملوها میگن این توجیکای ما حاجی کشیدن مفتی میشون دیگه فتواته میشون خدا را شکر که اهل مسجد میشون اهل عبادت اهل طاعت میشون دیگران را دعوت میکنن محفلاشون محفلای خوب و نیک میشون خدا را شکر الحمدلله که همین جماعت شما از زمره همین جوان مردا هستید پروردگار بزرگ هرگز جماعتون هم تفریق نگردونه خدا انور جان هم تویش مبارک بسازه ان شاء الله همین توی انور جان توی همه ما و شما پروردگار بزرگ همه ما و شما را به همتری مراد و مقصودا برسونه که توی نکاحی فرزندا و نبیره ها و شاید بعضیا عبیره ها را ببینن خداوند فیض و برکات هرگز از این ملک سرزمین از خاندان مؤمنان منقطع نگرداند ربنا آتنا فی الدنیا حسنه و فی الاخره حسنه و قنا عذاب النار آمین خداوند حفظ کنه برکت بیاره پروردگار صاحب نورانیت تلاوت کلام بزرگ ثواب نان و طعام را که به خاطر خوشنودی و رضای تو به خاطر توی ملیمه فرزندش بابای حاجی انور جان آماده کرده است و درگاه بنیازت قبول فرما و برسان به ارواح جمیع پیغمبران خاصتا به روح رسول الله صلی الله علیه و سلم پروردگار روح حضرت را از صاحب جشن از برادرایی که شرکت دارند در این محفل خیر مجموعاً از جمیع امتان با عفت با غیرت و محبت شاد و مسرور گردان و فردا روز قیامت از شفاعت آن حضرت صلی الله علیه و سلم و نصیب مساز بعدا برسان به ارواح جمیع مؤمنین و مؤمنات مسلمین و مسلمات جمیع روح ارواحی که از صاحب معرکه از شرکت کنندگان این محفل خیر امید دعا دارند خدای رحمت مغفرتشون کن پروردگار را در بحبوحه جنت پدرها و مادرها و گذشته هامون جای دیگه از جمال به مثال و از شفاعت حبیبت محمد صلی الله علیه و سلم برخوردار و مناسب ساز واقعا مایی در داخل قبر از زنده ها امید دعا داره پروردگار را همین دعاهایی که بعضا میکنیم با وجود نقصان و کمبودی هایی که در ما هست و درگاه بنیازت قبول فرما خداوند رحمت مغفرت چون که گذشته هامون که در عالم برزخ امید دارن از بازمانده هاشون پروردگار را ما زنده ها هم حیات اسلامی و مرگ اسلامی و فرد و روز قیامت محشور گشتن تحت پرچم محمد صلی الله علیه و سلم نصیب روزی گردان خداوند ای توی مبارک بگردان پروردگار و شعبچه را همراه تازه عروسش از جمعی خوشی های زندگی برخوردار گردان خدایا جمعی بلا و گزنده را از سرشان دور دار خداوند و بینشان الفت مودت محبت اسلامی و واقعی را برقرار ساز پروردگار و غیرت همت چون بده که حق و حقوق همدیگر را رعایت کنند حرمت احترام پدر و مادر را به جا بیارند تا بعداً با لطف و مرحمت پروردگار از فرزندا احترام و خدمت ببینند خداوند امید به رحمت شفقت تو داریم برادرایی را که در این مجلس خیر شرکت دارند به همین خیر روزای سعادت و خوشبختی برسان برادرای راهداری مونا که بعضیش در امریکا و بعضیش در روسیه هستند به هر مقصد مراد رفتگیان خداوند در پناه امن عصمتت محفوظ شان دارند با سالم سربلند تندرست به دیار برگشتن براشان نصیب روزی گردان خداوند رزق روزی بنده های مؤمن فراخ و وسیع بگردان که هیچ وقت دنیا مانعی به هم جمع آمدن مسلمانان نگردد پروردگار عاقبت امورمون به خیر انجام ده خداوند ایشان شمس الدین خان مورم که الحمدلله همه کورای گفتند ای حاجی چی کورای گفتم این همه کورای ان شاء الله این رئیس هم هست قاضی هم هست مفتی هم هست الحمدلله با خودیم هم هست از جمعی بلاها حفظش کن ان شاء الله فرزندارم کلان شید است نبیرهاش هم خیلی جوان مرد محیم به غیرت به کمال برسانه که خدمت مسلمانان را کنه خاصتا خدمت حاجی را پروردگار عاقبت امورمون به خیر انجام ده ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین برحمتك يا ارحم الراحمين